السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، اے ویڈیو تہا ما شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ نامداریں گشندہ تنویر نزر ءِ جو کہ نوکیں البم اتکا پری بالاد، و ایشی ءَ تقریباً ہفتگے گوستا، اے ہفتگ ءِ تہا ٹوٹل 18 سوت اور 18 سوتاں تہا ٹاپ پنچ سوت کجام انت کہ آیاں گیشتر گوشدارگ بوتگاں۔ مہروان چاروکاں، مرچی شمارا تنویر نزر ءِ نوکیں البم ءِ پری بالاد ءِ پنچ ٹاپیں سوتانی سرا سرپدی دیاں۔ امید کناں شما ویڈیو آخر تک چاریں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ و مہروان چاروکاں، بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ و پنچمی نمبر ءَ چوکہ ما یک شاعری سوت ایر نہ کتا، پرچا کہ پنچمی نمبر ءَ بازیں شاعرانی سوت ہستاں کہ 25,000، 20,000 مردماں چارتگ و گوش داشتگاں۔ مئے مینیں ٹاپک چار سوت سرائیں کہ آہاں باز شریں وڑی ءَ گوشدارگ بوتگاں۔ گڑا بیائیں چارمی نمبر سرا شمارا سرپدی دیاں۔ مہروان چاروکاں، چارمی نمبر ءِ سوتیں قسمیں منا، و ایشی شاعریں راجس شاہ، و اے 41,596 مردماں چارتا و گوش داشتا۔ سیمی نمبر سوت چو اے وڑائیں کہ تئی بے وفائی، شاعریں عابد رحیم، و گوش داشتگ 48,220 مردماں۔ مہروان چاروکاں، اے ردا سیمی نمبر ءَ عابد رحیم ءِ سوتیں۔ و دومی نمبر ءَ سوت چو اے وڑائیں کہ منا ظالمیں دنیا، شاعریں یونس کولوائی، و ٹوٹل ایشی ءَ را ویوز ملتا 54,118۔ اے ردا تنویر نزر ءِ 18 سوتاں توکا دومی نمبر ءَ یک ہفتگی ءَ ایشی ءَ جاگہ کتگ۔ مہروان چاروکاں، یک نمبر سوت چو اے وڑائیں کہ نا دوستیا، نا دوستیا، نا دلا، نا دوستیا، نا دلا، اے سلیم ثابت سوتیں۔ و یک نمبر سوت ہمیشیں کہ درستاں چہ گیش ویوز گتگی و درستاں چہ گیش گوشدارگ بوتا۔ ایشی ءَ گتگ 59,251 ویوز۔ گلیں چاروکاں، تنویر نزر ءِ ٹاپ فائیو سوت ہمیشاں، یک نمبر ءَ سلیم ثابت، دومی نمبر ءَ یونس کولوائی، سیمی نمبر ءَ عابد رحیم و چارمی نمبر ءَ راجس شاہ۔ مہروان چاروکاں، اے ویڈیو ہمیش ات، امید کناں شمارا دوست بوگ، دوست لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مہ بیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیانو شمسر سال ساچان باتاں۔